قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. فصبر كان خيرا له، اگر آئی ءَ را مصیبتی رسی، مومن ءَ تکلیف رسی، او ای تکلیف سرا آ صبر کاں، اللہ تعالی ای صبر بنیادا آئی واسطہ خیر معاملہ کاں۔ نعمت آئی ءَ را رسی، آئی واسطہ خیر، اگر مصیبت رسی بندہ مومن واسطہ خیر۔ و اللہ تعالی قربان بہ بی کہ ای معاملات عالم اسلام و فلسطین، غزہ مظلوم مسلمانانی سرا اتکگاں و اشاں صبر، استقامت، ثابت قدمی تاریخ رقم کتا۔ اشیا چی یورپ توکا، غیر مسلم ملکانی توکا اسلام دروازگ پچ بوتا۔ چیچو ملحد، چیچو ایتھیسٹ، چیچو سوشل میڈیا ایکٹیوسٹ، آ ای غزہ فلسطین مسلماناں، گونڈواں، زالبولاں گندگا ہاں کہ بمباریا چی پد آیانی عزیز رشتہ دار شہید بوتگاں، آیانی لوگ تباہ بوتگاں، آیانی پوریں فیملی شہید بوتا، بلے انگتا آ کہ ویڈیو توکا کہتے ہیں، آ گوشی الحمدللہ، اللہ شکر انت کہ اللہ منا شہیدانی وارث جوڑ کو، اللہ شکر انت کہ ای آفت مئے سرا اتکا، بلے ہر حالا ما اللہ چی راضی آں۔ ای ودی کہ ای مناظراں گندگا ہاں، ای غیر مسلم حیران بوگایاں کہ آ کجام قوتیں، آ کجام طاقتے کہ آیانی دل توکا موجودیں۔ ای قدر حالات، بمباری بوگا انت، منٹ و سیکنڈ سرا لوگ تباہ بوتگاں، نان نے، آپ نے، مردم شہید بوتگاں، جن زخمی، انگتا مطمئن نے، آ گوشگا الحمدللہ، اللہ شکر انت، اللہ مہربانی انت، اللہ کرم انت۔ ای انگریز، ای ملحد، ای بے دین کہ خدا نہ منتا، آ نوں اللہ منگا مجبوراں کہ ضرور یک طاقتے ہستیں کہ آیانا تسلی دیگا۔ ہمدم جو مصائب میں ہوں، میں خوش و خرم، دیتا ہے تسلی کوئی بیٹھا میرے دل میں۔ رب العالمین فرمائنی، ہما مردماں گوشت کہ مئے پروردگار اللہ انت، مئے خالق و مئے مالک، مئے رازق و روزی رسان رب العالمین ذات انت۔ ثم استقاموا، پدا ایمان سربرا ثابت قدم بوتا، ہرچ وڑیں حالات ات، خوف و بیم دور و زمانگ ات، جان سرا، مال سرا مسئلہ ات، بلے آ وتی ایمان ءَ چی پشتا نہ کنزے، اللہ ذات سرا و اللہ قدرتانی سرا اعتراض نہ لگت۔ تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا۔ اللہ وتی فرشتہاں آئی مدد واسطہ دیم the و فرشتہ آئی را یکوئی تسلی دیا، آئی را دلاسا دیا، الا تخافوا، کہ تو خوف مکاں، تو مترس، تو بیم مکاں، ولا تحزنوا، و پشتیگانی غم مکاں۔ وابشروا بالجنة التي كنتم توعدون۔ و دیم ءِ زندگی ءَ کہ تو پیداک ئے، آخرت تئی واسطہ بہترین انت۔ اودا اللہ ترا باغ و نعمتانی توکا کاں، جنت تئی انتظار ءَ انت کہ ہمائی ءِ وعدہ کنگ بوتا۔ نحن اولیاؤکم فی الحیاة الدنیا و فی الآخرہ۔ اے فرشتہ آئی ءَ را تسلا دیاں، دلاسا دیاں کہ دنیا ءِ زندگی ءِ توکا ہم ما تئی مددگار بوتگیں، تئی ہمراہ بوتگیں، ترا تہنا یلہ نہ داتا و آخرت ءَ ہم ما تئی ہمراہ۔ تو منی دوست واجہ، بندہ مومن کہ آ ایمان ءِ سرا استقامت ءِ گوما اوشتی، اللہ آئی ءِ مدد و نصرت ءَ کاں۔ و آئی را تسلی داں فرشتہانی ذریعہ۔ اے انگریز ایتھیسٹ ملحد، اے غزہ مظلوم مسلمانانی ویڈیوزاں گنداں ء باقاعدہ اسلام ء دیما راغب بوگاں کہ آ کجام چیزیں کہ ایشانا اے پیم ایمان عطا کتا، اے وڑے قوت داتا۔ پوریں دنیا ء کفر آیانی مقابلہ، امریکہ، فرانس، جرمنی، برطانیہ، یہودی، اسرائیلی حکومت ء پشت پناہی ء کنگا انت و جندے مسلمان عرب ملکاں آیاں بے یار و مددگار یلہ داتا، تمام نیمگا بائیکاٹ بوگا انت۔ بلے اے انگتا وتی تقدیرا چہ راضیاں و اللہ ء ذاتا چہ خوشاں۔ معلوم بی کہ اے مزنیں طاقتے، یک قوتے ہستے، اے پوریں دنیا ء چلائینگا انت رب العالمین ء ذات۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى